بھرا، خرچہ کتنا آسی؟ 9000 دا خرچہ ہے۔ 9000؟ ہاں، 9000۔ ٹائر وی خراب تھی ڳئے، رم وی خراب تھی ڳئے، ہیں واسطے خرچہ زیادہ ہوسی۔ پر 9000 تے ٻہوں زیادہ ہے، میݙے کول تے اتنا پیسے ہی کوئی نہیں۔ 500 روپے گھٹ کر گھنساں، ہیں توں زیادہ کینا تھیسی۔ جتنا خرچہ تھیسی، اوݙا ہی منگدا پیاں، زیادہ نہیں وی گھندا پیا۔ او تے ساݙا حق ہے، او تے ݙیسو نا۔ السلام علیکم صاحب۔ وعلیکم السلام۔ رما میڈم کیݙے؟ او اپݨے کمرے اچ ہن، میں انہیں کوں سݙیندی ہاں۔ ٹھیک۔ رما بی بی، رامش صاحب تہاݙے نال ملݨ آئن۔ رامش؟ جی، میں انہیں کوں ڈرائنگ روم اچ ٻلہا ݙتے۔ تے تیں ہوں کوں کیا آکھے؟ میں گھر دے اتے ہاں؟ جی، میں انہیں کوں کجھ نہیں آکھیا، بس ٻلہائے۔ تے ہوں کوں ونڄ کے آکھ، میں گھر دے اتے کینی، موم ڈیڈ دے نال کتھے ڳئی ہوئی ہاں۔ بی بی جی، تساں رامش صاحب نال نہ ملسو؟ تیکوں جتنا آکھے نا، اتنا کر۔ میکوں کہیں نال نہیں ملݨا۔ ونڄ۔ جی، ٹھیک ہے۔ او رامش صاحب، بی بی تے گھر دے اتے کینی۔ گھر تے کینی؟ ہݨے تاں توں آکھدی پئی کہ میں کوں ݙسینی ہاں۔ نہیں، او میں اندر ہم نا، میکوں پتہ نہیں لڳا۔ بی بی وݙے صاحب تے بیگم صاحبہ نال کتھائیں ڳئن۔ کݙاہیں ڳئی ہے یا میکوں نہیں ملݨا چاہندی؟ نہیں صاحب، اینجھی کوئی ڳالھ کینی۔ اندر ہی ہوسی، میں تک گھناں، توں ہٹ ونڄ۔ نہیں صاحب۔ ہٹ ونڄ نا۔ صاحب، میں صحیح آہدی پئی ہاں، کینی گھر دے اتے او۔ رما؟ او رما بی بی، میں ہنیں کوں ٻہوں روکݨ دی کوشش کیتی ہے، لیکن رکے کینی۔ توں ونڄ۔ اچھا جی، ٹھیک ہے۔ توں میکوں ملݨا نہ چاہندی؟ میں کہیں نال نہیں ملݨا چاہندی۔ میکوں کہیں نال کوئی ڳالھ نہیں کرݨی۔ پر میکوں تیݙے نال ڳالھ کرݨی ہے۔ میں آکھے نا، میکوں کوئی ڳالھ نہیں کرݨی، میکوں کلہا چھوڑ ݙے۔ میں تیکوں سوری آکھݨ کیتے آیا ہاں۔ سوری۔ ہاں، سوری۔ ݙیکھ، میں نہیں ڄاݨدا کہ میں ٹھیک ہاں یا غلط، پر میں تیݙی دوستی توں بغیر نہ رہ سڳدا۔ ایں دنیا چ میݙا کوئی بھی نہیں، بالکل اکلا ہاں میں، بالکل اکلا۔ تک، توں میݙے نال ناراض نہ تھیا کر، توں جو آکھسیں میں کریساں۔ میں عدنان کولوں معافی منگ گھنساں۔ میں عدنان دی بائیک ٹھیک کروا ݙیساں۔ میں عدنان کوں برانڈ نیو بائیک لے کے ݙے ݙیساں۔ راما، میں نہیں رہ سڳدا۔ تیݙی فرینڈشپ توں بغیر نہیں رہ سڳدا۔ راما، پلیز، پلیز، پلیز۔ او، اٹھی، اٹھی، توں اے کیا کریندا پئیں؟ نہیں، جݙݨ تک توں میݙے توں راضی نہ تھی ویسیں، میں اتھاں ہی بیٹھا رہساں۔ تے جݙݨ تک توں اے نہ آکھسیں کہ میں ہی تیݙا بیسٹ فرینڈ ہاں، تے توں میکوں معاف کر ݙتا ہا، تے توں میݙے توں ناراض کائے نہیں، اے سب کجھ نہ آکھسیں تے میں نہ اٹھݨا۔ اچھا، اچھا، رامش، میں نہیں تیرے کنے ناراض۔ چل اٹھی کھڑ۔ تے میں ہی تیݙا بیسٹ فرینڈ ہاں نا؟ او ہاں بابا، توں ہی میݙا بیسٹ فرینڈ ہیں۔ تے توں میکوں معاف کر ݙتا ہا؟ کم آن رامش، ہݨ اٹھی وی کھڑ نا۔ نہیں، پہلاں آکھ کہ توں میکوں معاف کر ݙتا۔ ݙیکھ رامش، اساں بیسٹ فرینڈ ہیسے نا، تے دوستی اچ کینجھی معافی تے کینجھا شکریہ؟ ݙیکھ، دوستی اچ نو سوری، نو thanks. ہݨ اٹھی کھڑ۔ That's like a good friend. چل، آئس کریم کھاوݨ چلدے ہاں۔ اپݨے ٻڈھڑے پیو دی زندگی عزیز ہے۔ لو بھائی، ٹھیک ہو گیا۔ اوہ۔ بابا۔ ہاں پتر۔ او، میں ٹیوشن پڑھاوݨ ونڄݨا ہا تے سائیکل گھن ونڄاں، میݙی بائیک دا تے تہاکوں پتہ ہی ہے۔ سائیکل؟ سائیکل تے کیویں ونڄسیں؟ تیکوں تے 10، 12 کلومیٹر اڳاں ونڄݨا ہوندا ہے۔ جی بابا، میکوں پتہ ہا، پر جاݨا ضروری ہے۔ ہک دن وی چھٹی کریسوں تے ہن پیسے کٹ گھنسن۔ توں بس تے چلا ونڄ۔ تہاکوں تاں پتہ ہے، ایلیٹ کلاس ایریا وے، ہوں علاقے ال کوئی بس ویندی کائے نہیں۔ رکشہ میں افورڈ نہ ہاں کریندا، میں فیس بھی جمع کرواݨی۔ ایں واسطے میں سوچیا میں تہاݙی سائیکل گھن ونڄاں۔ ٹھیک ہے پتر، بس ذرا احتیاط نال چلاویں، ایندی چین ٹٹی وئی ہے، دھک لڳݨ دا خطرہ ہوندا ہے نا۔ تساں فکر نہ کرو، دعا کرو۔ اللہ تیکوں اپݨے حفظ و امان اچ رکھے پتر۔